ڏاڍو سنڀريو پيو آهيان مان چوان هي جنگ بنگ لڳي ڪا انڊيا پاڪستان آئي مان به حصو وٺان ان ۾ مانکي وڏو شوق آهي ويهي ويهي بور ٿي ويو آهيان ڇڙي جنگ ته ڪيان ظاهر آهي اسان کي ته يقين آهي نه بابا جنگ ۾ جيڪو مرندو اهو شهادت حاصل ڪندو سوچ تون اگر انڊيا سان جنگ لڳي ۽ مان لهي پيم ان ۾ جهيڙي ۾ ائين آ مري ويم آهيان لت ڏئي معنيٰ شهيد ٿي ويم آهيان ايڏو شراب پيتو آهي رنڊي بازي ڪئي آهي ڏاڍو ائين ائين معتبر ٿي ائين مٿي پڇڻي مون کان ته تنهنجا گناهه ڪهڙا آهن مان چوان ٿو هوري ڏس هوري ڏس شهيد آهيان مان ٽينشن نه ڪر منهنجو الله سائين کان وڃي پڇ هلي ٿو نڪتو هليو وڃي ڀائي معتبر ٿي در کولي جنت آيا فرشتن کي ڏيکاريائين پرچو مان ڏس شهيد لکيل ٿي پري ٿي ڇو ته شهيد جو پڇڻو ئي ناهي کليون هليو وڃان ٿي هن تي ايڏو کلايو آ هن تي دوزخ جي فرشتن تي هي جنت مان مڍي وجهي ڏسان آيو وڏي يار سان هوندو ته فدوء کي ڪٽيائون حرامي اڙي بابا چيو ويو آ نه ڏس نه شهيد جو پڇاڻو ناهي چيو ويو آ مسلمان لاء ته اهو ئي عقيدو آهي نه. هاڻي اسان هيڏو وسڪي بسڪي پيتي آ واهه هي شراب براب پيتو آ هي جوا بوا کيڏون ٿا سڻو سڪو وياج به کائيندا آهيون پانچ کائپ ۾ سمجهيو ۽ رنڊي باز به آهيون ته اسان جا گناهه ته اهي آهن نه ڀا ڪوڙ سوڙ به هڻون ٿا گناهه ته آهن نه پوء اهو شهادت ملي وڃي ته معنيٰ سمجهو پويان گناهه سڀ پوچجي ويا نه معنيٰ صاف ٿي ويا نه ۽ مٿي وڃان پوء به وري مون سان دوزخي فرشتا هروڀرو آٽوميٽڪ نموني گيري ڪن ته ڏيکاريان ٿو نه ائين واتارو ائين پرچو هڻان ٿو نه مان ڏس پٽ الله سائين مون کي لکي ڏنو اٿئي شهيد ٿي هاڻي مون کي هٿ لائيندين نه مان الاء هتان آڻيندومانء ڌوئي ڌوئي وڙي منهنجي سزا توکي ملندئي ائين ڊڄائي ائين ائين هٿ به نه هڻندي ڀاء ائين هٿ ائين مون تي پهچندن ئي ڪونه ائين مون تي ڌونسا وڏيون هوندن اندر مان دونهان ڇڏيندا فدوء کي ڪٽيون وڃي ٿو نڪتو اسان هل بابا هل ائين سيٽيون وڄائيندو آئي هو ٿو وڃي معتبر ٿيو قسم سان ائين پوتڙو ائين ٻڌل هوندو ائين چيلهه سان ائين سائو پٽاپٽي بوڇڙ ڪلهي تي ڇڏيون اهو ٿو وڃائي اهو ٿو وڃائي اڏرندو وڃي ويهائي وڃي اتي وڃڻ تائين با پهريون سوال هن کان پڇيائين جنت ۾ اندر بابا هاڻي مان ٿڪجي آيو آهيان پهريان ته مانکي تون اها شراب ڪافورا پيار فرسٽ ڪلاس ۽ نيٽ پيارجانء سوڊا ڪي ساٿ پاني ڪي ساٿ اها ڪشٽ نه وڻندي مونکي مان اڄ نيٽ پيئڻ ٿو چاهيان ان کان پوء مان مونکي خوبصورت حور منهنجي ڪهڙي آهي مانکي اها ڏيکاري وڃي پنهنجي مهرباني ڪري انتظار مونکي ناهي ڪرڻو مونکي پنهنجي ڏيکاري وڃي مان آيو آهيان مانکي پنهنجي ڏيو ڀلي آخري جنت ۾ هجان تڏهن به مان معتبر هوندس ڳالهه آ سڌي آ الله دوزخ جي فرشتن کي وڏو هوندي ته فدوء کي ڪٽيائون. حرامي بچي رهيو آهي ڪو فدوء کي ڪٽيائون. مان چوان ٿو الله سائين ڪو انڊيا پاڪستان جي جنگ لڳرائي ته مان ان ۾ شهادت جو موت وٺان توکان سرٽيفڪيٽ وٺان ته فهد شريف ته شهيد اٿو هن کي ڇڏي ڏيو هٿ ڪوئي نه وجهيس ائين هتان مري وڃان ائين آ لت ڏئي ائين روح اڏري وڃي مٿي ائين اکيون کلندي ته ائين آسمان تي بيٺو هجان ها اتي وري اهو سوال جواب ڪري فرشتا ڏسان لائن ۾ بيٺو آهيان مان جيسين ٽائيم اچي بسڪوٽ کاوان پي ۽ مانجو ٽائيم اچي نه اتي ئي پڇان ته مانکي چئي ڏي حال حال تنهنجا گناهه ڪهڙا آهن تون دوزخي آهين تون فهد آهين نه دوزخ وارا سڏني ٿا ڀائي هل پاپا هل هي دوزخ سڏني ٿا هي پر پرچي تي لکيل ٿي شهيد هل مان پري ٿي اٿم ائين ڌڪو ڏني مان ائين هليو وڃان ٿي اندر وڃڻ تائين اندر ائين معتبر لڳو ويٺو هجان ائين صوفي تي ڇو ته چيو ويو آهي نه جنت ۾ توهان جا الائي ڪيترا غلام هوندا حوران ملنديون توهان کي ۽ شراب به ڪافورا تان پيئندو اتي وڃي آئين ڏاڍو ائين ويا آئين ڀرسان نوڪر بيٺو هجي مٿئون هو بابا تڪڙ ۾ ٻه پيگ ٺاهيا شراب به ڪافورا آيا تنگ نه ڪر هاڻي مان الائي ڪيئن ته پهتو آهيان هتي مانکي تنگ نه ڪر ٿڪجي پيو آهيان مان مانکي تنگ نه ڪر اهڙا آرڊر ڏيان ٿي مان کلائين انهن تي ڀئي ته مان نه آيو مانو يعني اهو آ ته معنيٰ ڏس نه نصيب آ انسان جا هزارين الله سائين چوي ٿو زمين کان ويندي آسمان تائين گناهه ڪر ٺيڪ آ تون هڪڙي سچي ڳوڙهو ڳاڙ اک مون دل سان ۽ مون کان معافي وٺ ته مان معاف ڪرڻ وارو ايڏو راحمين به آهيان مون کي ان ڳالهه تي يقين آ سمجهئي نه ۽ جڏهن يقين آ ته آهي نه بس پوء مالڪ آ جاڏي موڪلي باقي هاڻي اها منهنجي دل ڏسي ٿو.